بىز ئەمدى، مەن ئالدىغىدا چىقىپ قالغان بىلەن، مەن يالغۇز ئەمەس. بۇ ھەممە قىلىۋاتقان ئىشىمدا، سۆزلىرىمدە غۇرۇپ غۇرۇپ تولا جىق سۆزلەيدىغان بولۇپ كەتتىمغۇ. ئەتراپىمدا بىر سەپتە ماڭىۋاتقان نۇرغۇن گوللاندىيە، نۇرغۇن ياشلار بار. كۆرۈنمىگەن، كۆرۈنمىگەن دېگەندەك. مۇشۇلار ئاغىنىلىرىم بار بولغاچقا، سەپداشلىرىم بار بولغاچقا، مەن قورقماي ئالدىغا يۈگۈرۈپ چىقىۋاتىمەن. يالغۇز قالىمەن دەپ ئەنسىرىمەيمەن. ياخشى جەھەتتە ياخشى بولدى دەپ ئويلايمەن بىرسىگە يەنە. ئەمما بىز ھېلىقى چاقچاق قىلغان بىلەن بىز ھەرىكەت مۇشۇ يەردىكى بالىلار بولۇپ، سەن مۇشۇ ئاكىمىز، ھەممىمىز ئاكىمىز مۇشۇ. كۈلىمىز، لېكىن بىزمۇ ساڭا بىر گەپنى تەڭشەپ قىلالايدىغاندەك كۈلۈپ تۇرىمىز، لېكىن ئانداق ۋاقىتتا يەنە يانماي قىلىمىز. خىزمەت كەلگەندە ئۇنداق يەنە قىلمايمىز. باشقا بالىلار بەزەن قېرىنداشلىرىمىز كۈلۈپلا ئۆتۈپ كېتىدۇ، ما ئىش قاپ قالغىنىمۇ بار. شۇنىڭغا دىققەت قىلىمىز. كوكا! دۇمتا، دۇمتا. ھازىر قارا، بىزدىن ئۆتتى. تۈگىدى. كۆپرەك سىلەر كەلگۈسىنىڭكى، كەلگۈسى ئەۋلادلار ئەمدى. چوڭلار ماڭدى بۇ يولنى، تىرىشتى، كۈچىدى. بۇلارنى كۆز يۇممايمىز، ۋاي، بۇلار بىكار دېمەيمىز. ئۇلار ماڭدى، تىرىشتى. ئەمدى كېيىنكىسىدە ياشلار كەينىدىن ئۇلىشىپ مېڭىش كېرەك. ئۇنىڭدىن كېيىنكى ئەۋلادلىرىمىز بار يەنە. شۇنىڭغا ئۈلگە بولۇشىمىز كېرەك. شۇنىڭغا ئەڭ مۇھىم نەرسە، ھازىر بىزنىڭ ۋەتەندە بولۇۋاتقان ئىشلار، ھەممىمىز نېمە ئىش قىلىمىز دەپ قولىمىزدىن ئىش كەلمەي كۈچەۋاتقان ۋاقىتتا، بىر-بىرسىمىز بىلەن ئېچىشىدىغان ئىش چىقىدىكەنچۇ. بۇ نورمال ئەھۋال بۇ ئەمدى. نورمال ئەھۋال. بىر ئىش قىلالمىغاندىن كېيىن سوقۇشىدىغان گەپ بىر-بىرسى بىلەن. «ئەي، سەن نېمە ئىش قىلالمايسەن، نېمە ئىش قىلالمايسەن؟» چوڭلار نېمە ئىش قىلالمايدۇ؟ ماشۇنداق بىر-بىرسى بىلەن ھازىر ۋەزىيەتتە ماشۇنداق بىر-بىرسى بىلەن ئاچچىق چىقىرىۋالىدۇ. ئاچچىقىنى چىقىرىۋالىدىغان، سوقۇشىدىغان، بىر-بىرسى بىلەن شۇنداق دېيىشىدىغان ئىشلار بار. بولسا كۆپرەك شۇ چوڭلار بىلەن، ياشلار بىلەن ئىتتىپاقلاشساق، ئىتتىپاقلاشماي تۇرۇپ بۇ ئىش ھەل بولمايدۇ. ھەممەيلەن ئىتتىپاقلىشىلى، بىر-بىرسىمىزگە ئاچچىقىمىزنى چىقىرىۋالىدىغان ئىشنى قىلمايلى. تىللىساق خىتاينى تىللايلى. ئاغزىمىز كەلگەننى تىللايلى. مۇشۇ ۋىدېئولار چىقىۋاتىدۇ. نېمىشقا ئۆز مىللىتىمىزنى تىللايمىز يەنە؟ قول سۇنسا يەڭ ئىچىدە، ئۆزىمىزنىڭكى ئىشىنى يوشۇرىلى. ھەممە مىللەتتە بار. ئادەم بولىدىكەن، خاتالىق بولىدۇ، ھەر خىل، ھەر يالغۇز ئادەم بولىدۇ. لېكىن بىر-بىرسىمىزنىڭ ئەيىبىنى ئاچمايلى، خەلقئارادا ئاچمايلى. بولسا بىزنىڭكى ياخشى ئادەملەر بار، كۆپلەپ ئاشۇ ۋەتەننى ئۆلەۋاتقان، ئاشۇ ئەكىرىپ ئۆتتۈرۈۋاتقان، زۇلۇم قىلىۋاتقانلار نېمە؟ ئىلىملىك ئادەملەر، شائىرلار، يازغۇچى، داڭلىق ئادەملەر ھازىر ئەكىرىپ جايلاۋاتىدۇ. نېمىشقا ئۇنداق قىلىۋاتىدۇ؟ بىر ئالىم ئۆلدى، دۇنيا ئۆلدى دېگەن گەپتە. شۇنىڭغا بىز بىر-بىرسىمىزنى قوللايلى بولسا، رىغبەتلەندۈرەيلى، ئىتتىپاقلىشايلى. ئىتتىپاقلاشمىساق، بىز ئىچىمىزدىن چېچىلىپ كەتتۇق، ئىچىمىزدە ئۇرۇش بولدى، بۇ ئىش ھەل بولمايدۇ شۇ. شۇنىڭغا كۆپرەك ياشلار، چوڭلارغا ھەم ياشلارغا ئۈلگە بولۇڭلار، ئىتتىپاقلىشىدىغان گەپنى كۆپ كۆپ دەيلى. مۇشۇنى ئېلان قىلايلى، مۇشۇنى دەيلى، مۇشۇ ۋاتساپلاردا يا فېيسبۇكلاردا، ئۇ يەر بۇ يەردە بىر-بىرسىنى تىللاۋاتقانلار توختىتايلى. خىتاينى تىللايلى، خىتاينى. ئاغزىمىز كەلگەننى تىللايلى. خىتاينىڭ قىلىۋاتقان ئىشىنى دۇنياغا ئاشكارىلايلى. ئۆزىمىزنىڭ ئەپتى-بەشىرىسىنى، ئۆزىمىزنىڭ كىچىككىنە بىر ئىشلىرىمىزنى غاجاپ چىقارمايلى ئۇنداق. بولسا ئۇ ئىشلار توختىسۇن. ھەر بىر ئىنساندا بولىدۇ خاتالىق. لېكىن ما خىتاينى تىللايلى. خىتاي قىلىۋاتقان ئىشىنى دۇنياغا ئاشكارىلايلى، دۇنياغا ھەممە نەرسىنى دەيلى، بۇ نېمە ئىش قىلىۋاتقىنىنى دەيلى. لېكىن بىر-بىرسىمىزنى ئۇنداق چۈشۈرۈپ، ئا مۇنداق، ما مۇنداق، ئا مۇناپىق، ما ئانى دېمەيلى. ئاللا خالىسا ۋەتەن ئازاد بولغان چاغدا شۇ ۋاقىتتا سوتقا چىقىلى. دەلىل-ئىسپات بىلەن ما مۇنداق قىلدى، ما مۇنداق قىلدى دەيلى. ئۇ ۋاقتىدا ئۇ ئىش باشقا بولىدۇ. لېكىن ھازىر بىرلىشىدىغان ۋاقىت. ھەممەيلەن بىرلىشىلى. ئاللا رازى بولسۇن، سىلەرگە قاراپ مەن خوش بولدۇم، ئۈمىدلەندىم. بۇنىڭدىن كېيىنكى ياشلار يەنە چىقىشى كېرەك. قولىمىزدىن نېمە كەلسە شۇنى قىلىشىمىز كېرەك. ئۇنداق قىلماي، بىز ۋەتەندىكىلەرگە يۈز كېلەلمەيمىز. قىيامەتتىمۇ سورىمىز، ياقىمىزدىن سىقسا نېمە دەيمىز ۋاقتىدا. ھازىر شۇ يەردىكىلەرنى ئويلىساق، بىز كاللىمىزدا كېتىپ قالىمىز ھازىر. يەنى كۆرۈۋاتىمىز، ھەر چىقىۋاتىدۇ، ۋىدېئولار چىقىۋاتىدۇ، بالام قالدى، ئايالىم قالدى، ئانام قالدى، ھەممىمىزنىڭ قالدى. يەنى كىمنىڭ ئاچچىقىنى چىقىرىمىز، بىر-بىرسى بىلەن تىللىشامدۇق، سوقۇشامدۇق. ئانداق قىلماي، ھازىر خىتاينى تىللايلى، خىتاينى بىز مۇجرىم دەيلى. ھەقلىق. بىر-بىرسىمىزنى دېيىشسەك ھەقسىز. خاتانى، توغرىنى ئايرىيدىغان ۋاقىت ئەمەس ھازىرچۇ. ھازىر بىرلىشىپ، ئاشۇ قولىمىزدىن كېلىشىچە بىر ئىش قىلايلى. ھېچكىم شەرقىي تۈركىستان، يا باشقا نەرسە، شەرقىي تۈركىستان بىزنىڭ ۋەتىنىمىز. ھەر قانداق بىر ئۇيغۇرنى تارتىپ چىقسا، مېنىڭ ۋەتىنىم دەيدۇ. يا باشقا نەرسىنى، ئاپتونومىيە، ئۇ بۇ نەرسىنى تاشلاپ قويۇپ تۇرۇلى. ۋەتىنىمىز ئۈچۈن دەيدىغان ھەر قانداق ئۇيغۇر چىقىدۇ بۇ يەردە. شۇنىڭغا سىلەرگە مۇراجىئەت قىلغىنىم، چوڭلارغىمۇ، ياشلارغىمۇ، كېيىنكى ئەۋلادلارغىمۇ ئىتتىپاقلىشىش. ئىتتىپاقلاشساق، ھەر چوڭ ئىشنى تەۋرىتىمىز. مانا نامايىشلاردىمۇ كۆردۇق. ئاشۇ زىلزىلىگە يۈرىكىمىز زىلزىلە بولۇپ كەتتى. بىز ئۇيغۇرلار بىرلىشەلەيمىز. بىرلىشەلەيدىكەنمىز. ئاللا خالىسا، ئىنشائاللا، شۇ ۋاقىت زامانى كېلىدۇ. بىرلەشكەن ۋاقتىدا ھەممىمىزنىڭ نىيەت مەقسەتتە يولىمىز بىر، دىنىمىز بىر، مىللىتىمىز بىر. بىزنى ھېچكىم بىر نېمە دېيەلمەيدۇ. ئۆزىمىز كۈچىمىسەك، باشقا بىرسى بىزنى ئازاد قىلىپ قويمايدۇ. شۇڭا ئاللا رازى بولسۇن. ماڭغان قەدىمىڭلاردىن، ھەر بىر قەدىمىڭلاردىن ئاللا كۆپلەپ ئەجىر بەرسۇن. رەھمەت. شۇ ئارتۇق ئەمدى شۇ بىرلىشىش زامانى. ئەمدى بۇ زۇلۇم بۇنچە ئېشىپ كەتتى دېمىسىمۇ، ئەمدى ئۆزىمىز بىلەن غاجاپ، تاتلاپ ئولتۇرىدىغان ۋاقىت ئەمەس ھازىر. شۇنىڭغا بىزمۇ ياشلار بولۇپ باشتا بىر سۆزلەيدىغانلارنى توختىتالمىساقمۇ، شۇ چىرايلىق چىقىپ ساڭا ئوخشاش سۆزلەي، ئۆرنەك بولۇپ بەرسەك، بەلكىم ئۇنداق سۆزلەيدىغانلار توختاپ قېلىشى مۇمكىن. ياخشى نەرسىنى جىقراق چىقىرايلى. ئاندا يامان گەپلەرنى ئامال بار بىزمۇ توختىتالمىساق تارقاتمايلى بۇ يەرلەرگە. چۈنكى نۇرغۇن خىتايمۇ كۆرۈۋاتىدۇ، پۈتۈن ياۋروپا، ئامېرىكىلارمۇ كۆرۈۋاتىدۇ، ئاڭلايدۇ، چۈشىنىدۇ بۇ نەرسىلەرنى. بىر ئامانلىقنى بىلەلەيدۇ. ئۇلار بىزنىڭ ئەھۋالنى، بۇنچىلىك ئەھۋالنى بىلىپ قالسا، بەلكىم نۇرغۇن ئىشلاردا ياردەم قىلىدىغان يەرلەر توختاپ قېلىشى مۇمكىن. بىز ئۇلارغا كۆرسىتىپ، بىزنىڭ ئۇيغۇر مىللەت ھەقىقىي مۇشۇ توپراقنى ئېلىش بىر نىيىتى باركەن دەيدىغان بىر نەرسىنى بىلسۇن. شۇنداقمۇ؟ بۇنداق ئۆزىمىز يەنە غاجاپ يۈرسەك، يەنە بۇرۇنقى تارىخقا ئوخشاش يوللار يەنە ئوخشاش ماڭىدۇ. بۇ ۋەتىنىمىزنى، توپراقنى يەنە بېرىپ چۈشۈرىمىز. يەنە مۇشۇ يەردە مۇساپىرچىلىق قىلىپ، بىزغۇ مەيلى، بىزنىڭ كېيىن كەپ قالغان بالىلار بار مۇشۇ يەردە چوڭ بولۇۋاتقان. ئۇلارغا يۈز كېلەلمەيمىز. ئۇلارمۇ ئاستا-ئاستا مۇشۇ يەردە يوقاپ كېتىدۇ دېگەن گەپ. شۇنىڭغا ئۆزىمىزگە تۇشلۇق، ئۆزىمىزنىڭكى مىللىتىمىزگە يۈز كېلەلەيدىغان، ئاشۇ يەردە زۇلۇم چېكىۋاتقان ھەر بىر ئۇرۇق-تۇغقانلىرىمىز، قان-قېرىنداشلىرىمىزگە بىر يۈز كېلەلەيدىغان بىر ئىش قىلدى. ئەمەلىيەتتە چوڭ ئىش ئەمەس. ھەر بىر ئادەمنى سەن سەپنىڭ ئەڭ ئالدىغا چىقىپ، ما، سەن بېرىپ قىلمىساڭ بولمايدۇ دەيدىغان نەرسە يوق. ھەممىمىز بىرلا بولسا، بىر شوئار بىلەن بىر يەرگە كېلەلەيدىغان بىر ئىش بولسىلا تۈگەيتتى ھەممىسى ئەمەلىيەتتە. ئەمما مىللەتتە مانداق ئىش باركەن، مىسال ئۈچۈن، بىر نامايىش باركەن دېگەندىن كېيىنلا، مانا پالانچىنىڭ نامايىشى ئىكەن، مانا پالانچىنىڭ نامايىشى ئىكەن دېمەي. ئەمما ۋەتەن مىللەتنىڭ ئىشى ئىكەن، مانا بايراقنىڭ ئىشى ئىكەن دېگەندىن كېيىنلا كېلەلىسەك بولدى شۇ قالغان ئىشلار. ئوخشاش شەكىللەرنى ئىشلەڭىز، ئاكا، شۇنداق ياخشى دەپ بەردىڭىز. ھەقىقەتەن، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر مۇشۇ دىققەت قىلىشقا تېگىشلىك بىر ئىش، ئەڭ مۇھىم بىر ئىش. بولۇپمۇ ھازىرقى ۋەزىيەت. رەھمەت سىزگە. رەھمەت سىزگە. ئەمدى ھازىرقى ۋاقىتتا ھەر قانداق ئۇيغۇر دېگەنلەر چىقىش كېرەك. بىر كىشىلىك ئۆزىنىڭ بىر كىشىلىك ھەسسىسىنى قوشۇش كېرەك. چىقىپ بايراقنى تۇتۇپ ئاشۇ تۇرسا، بىر كىشىلىك ھەسسىسىنى قوشقان بولىدۇ. چىقىش كېرەك، ئۇ ئۆيدە ئولتۇرۇپ، ئىش خىزمىتىم بار، ئۇنى بار، بۇنى بار دېمەسلىك كېرەك شۇ ھازىرقى ۋەزىيەتتە. مەمتىمىن لېكسىيەنى سۆزلىدى. ئۇنى ئاڭلىسا ئادەم قورققۇسى كېلىدۇ شۇ. بۇ ئۇيغۇرلىرىمىز نېمە ئىش قىلىدۇ يا؟ چىقىش كېرەك ھازىر. ھەر قانداق ئۇيغۇر، مەسىلەن، ھازىر بىزنىڭ گوللاندىيەدە 1,5 مىڭ، 2 مىڭ ئۇيغۇر بار دېدى. شۇ نامايىشقا كەلگەن ئادەمنى كۆردۇق ئەمدى. نامايىشنىڭ قولىدىن نېمە كەلدى ئەمەس، خەق پۈتۈن دۇنيا كۆردى بىزنى. ما خەق يەھۇدىيدىن ئۆتە زۇلۇمغا ئۇچراۋاتىدۇ، ما ئادەم قارا. دەيدۇ چىققان ئادەم ئاشۇنچىلىك. يا بۇ يۈرەك نېمە ئىش قىلدى دەيمەن، نېمە ئىش قىلدى، تۇرمايدۇ بۇنداق. يا چىقىش كېرەك ھازىر. قانداق، سەن بىر قورال ئېلىپ ئۇرۇشقا چىق دېمەيدۇ. شۇ. ھەي، چىقىپ بىر ئۆزىنىڭ بىر كىشىلىك ھەسسىسىنى قويۇش كېرەك. ئا يەردىكى ۋەتەندە بولۇۋاتقاننى ئاڭلىتىش كېرەك. توۋلاش كېرەك. ئاشۇ يەردىن ئاۋاز چىقمىغاندا بىز ئاۋازنى چىقىرىپ ۋارقىرىشىمىز كېرەكتە. شۇڭا ئۇيغۇرلارغا ھەممە دۆلەتتىكى بولسا شۇ بالىلىرىنى يېتىلەپ چىقسۇن. ئۆزى بىر چىقسۇن ئاشۇ يەردىن. نەچچىلىك ئۇيغۇر بار دەپ ھېسابلاپ كەلسە، جىق ئۇيغۇر بار. ئەسلى بىز نەگە بولسا بارىدىغان يەرگە بېرىپ، ئۆزىمىز ئاڭلىتىشىمىز كېرەك ئاشۇ يەردە. پۈتۈن ئۇيغۇرلار چىقىپ قوزغىلىپ باقسۇن، نېمە ئىش بولدى ماڭا خەق دەيدۇ. بۇ يەردە نورمال نامايىش چىقىش دېگەن نورمال ئىشلار. 10-20 ئادەم چىقىپ قوي دېگەن نورمال دەيدۇ، كۆرىدۇ. مىڭلاپ، مىڭلاپ ئادەم چىقسا، ھەركى خەق قارايدۇ، نېمە ئىش بولۇۋاتىدۇ بۇ دەپ تېخىمۇ بىزنىڭكى ئىشىمىز تېزلىشىدۇ. بولسا ئاشۇ يەردە ئازاد بولۇپ كەتسە دەپ ئۈمىد قىلىمىز. لېكىن بۇ ئىش تېزلىشىشى كېرەك. ئا يەردىكىلەر زۇلۇم چېكىۋاتىدۇ، ئەمدى بۇ يەردە ئىنىمىز دېدى، ئىچكىرىگە يۆتكەۋاتىدۇ. ئايەتنى نېمە كۈن كۆرۈۋاتىدۇ ھازىر؟ بىر كۈنى 1000 يىلدەك ھېس قىلىۋاتىدۇ ئايەتنى. تۈرمىگە كىرىپ چىققانلار بولسا ھېس قىلىشى مۇمكىن ئۇنى، تەسەۋۋۇر قىلىشى مۇمكىن. لېكىن بىزنىڭ تەسەۋۋۇردىن ئېشىپ كەتتى ھازىر ئۇلارنىڭ زۇلۇمى. بىر كۈنى قانداق ئۆتىدۇ ئۇلارنىڭكى؟ بىز قانداق ياشاۋاتىمىز بۇ يەردە؟ بىز چىقىشىمىز كېرەك. ئاللا رازى بولسۇن ئىنىمىزدىن. نامايىشلارغا چاقىرغان چاغدا چىقىش كېرەك. ئۇيغۇرمەن دېگەندە چىقىش كېرەك. ئاكىمىز بىر تىرىك بىر مىسال. نامايىشلار بولسا دۇكان تاقىۋېتىپ بارىدۇ. ئۇ رېستوران ئاچماق ئاسان ئەمەس. بىر كۈنلۈك بىر سودىنى تاقىۋېتىپ ئۈچۈن نۇرغۇن ئەمدى بىر كۈنى زىيان بولىدۇ. تىرىك مىسال مۇشۇ ئاكىمىزغا ئوخشاش نۇرغۇن تىجارەت قىلىۋاتقانلار بار، ئىشلەۋاتقانلار بار. ئاشۇنداق قىلىشىمىز كېرەكتى. سىزدىن ئاللا رازى بولسۇن، ئاكا. ھەقىقەتەن. ھېچقانداق بىر ئۇيغۇرلارنىڭ جامائەتنىڭ ئىشى بىلەن قالمايۋاتىسىز، شۇنداق ياخشى قىلىۋاتىسىز. ئاشخانىلارنى تاقاپ، مۇشۇلار بولسا ياردەم قىلىۋاتىسىز بىزنىڭ مەركەزگىمۇ. ياشلارغىمۇ توپ ئوينايدىغان تەڭ توپ ئويناپ. شۇنداق ياخشى گەپلەر بولدى. مەسىلەن، چاقچاقلار بولدى، كۈلۈشتۇق. بايا، مەسىلەن، ئاكىمىز بىزگە ياخشى تەلىملەردىن تارتىپ ھەممىسىنى بەردى. ئاللا رازى بولسۇن، رەھمەت سىزگە. بىزنىڭ ھەر بىر كۈلكىمىز خىتايغا ئېتىلغان بىر پاي ئوق دەپ ئويلىساق بولىدۇ. چۈنكى ھازىر شۇ قەدەر زۇلۇم بولۇۋاتىدۇ. بۇ زۇلۇمغا، ئۈمىدسىزلىككە قارشى ئەڭ ياخشى ئىنكاس چۈشكۈنلۈك ئەمەس، بەلكى ئۈمىدچۇ. مەسىلەن، بايا گەپلەرنى قىلىپ كۈلۈشتۇق. دېمەك، بىزنىڭ پسىخىكىمىز ھەممىمىزنىڭ نورمال ئەمەس ئەمەلىيەتتە. ئاتا-ئانىمىزنى ئويلايمىز، شۇ قېرىنداشلىرىمىزنى ئويلايمىز، نېمە كۈنلەرنى كۆرۈۋاتىدۇ، قانداق قىلىۋاتىدۇ دەپ. ئاشۇ ئازابنىڭ ئىچىدىن بىردەم بولسىمۇ چىقايلى دەپ بار گەپلەرنى قىلىمىز، شۇنداققۇ؟ لېكىن، مەسىلەن، ئۇ ئازاب، ئۇ چۈشكۈنلۈك بىزنىڭ سۈكۈتىمىزگە ئوتۇن بولۇپ قالسا بولمايدۇ. بەلكى بىزنىڭكى ئويغىنىشىمىزغا، ئۈمىدىمىزگە ئوتۇن بولسا، بىزنىڭكى مىللىتىمىزنىڭ چىقىش يولىنى ھەقىقەتەن تېپىپ بولالايمىز. ھازىر ئەڭ ئاددىيسى، مەسىلەن، ئەنسىرەيدۇ ئاتا-ئانىسىدىن، ئەشۇ يەردىكى سۆيۈملۈكلىرىدىن. يەنى سۈكۈت قىلىدۇ. بۇ سۈكۈت ھېلىقى شۇنداق بىر خىل ئۈمىد بار-دە، نۇرغۇن قېرىنداشلىرىمىزدا. بىز نۇرغۇنىمىز شۇنداق ياشاپ باققان. ئۇلارنى ئەيىبلىمەيمىز. ئۇ ئۈمىد نېمە دېسە، ئىنشائاللا ياخشى بولۇپ قالار. بۇ خۇددى مەن بىر چاغدا بىر نەرسە يازغان ئىدىم. كىچىك ۋاقتىمىزدا بىزنىڭ زەينەپخان دەپ بىر قوشنىمىز بار ئىدى، بىر ئانىمىز بار ئىدى، چوڭ ئانىمىز. مەن بىر كۈنى رەھمەتلىك ئانام قانداقتۇر بىر ئىشقا بۇيرۇدى، شۇ يەرگە كىردىم. كىرىپ قارىسام، بىر مۈشۈك بار ئىكەن. بۇ مۈشۈك چاشقان ئويناۋاتىدۇ، بىر چاشقان، تىرىك چاشقان. ھېلىقى چاشقان تىترەپ تۇرىدۇ، ئىككى پۇتىنىڭ، ئىككى قولىنىڭ مەسىلەن. قېچىپ يا چىقىپ كېتەلمەيدۇ، يا ئۇنىڭ قارشى قىلالماي تىترەپ شۇنداق تۇرىدۇ. ئۇ شۇنداق ئېنىق يادىمدا قالغان بۇ ۋەقەلىك. چۈنكى مەن كىچىك ۋاقتىمدا كۆرگەن ۋەقەلىك بولغاندىن كېيىن سورىدىم زەينەپخانىمىزدىن. بۇ نېمە ئىش قىلىۋاتىدۇ چاشقان دېسە، ھە، ئويناۋاتىدۇ، ئويناپ زېرىككەن يەۋېتىدۇ. بۇ گەپ ماڭا شۇنداق چوڭقۇر ئورناپ كەتكەندە. كېيىن خىيال قىلدىم، مۇشۇ ۋەقەلىكلەر بولغاندىن كېيىن نېمىگە ئوخشاتساق بولا ئۆزىمىزنى، يەنە ئاباي دېگەن ئاشۇ كىچىك ئۈمىدنى نېمىگە ئوخشاتساق بولا دەپ، ئاشۇ چاشقاندىكى ئۈمىدكە ئوخشاتتىمچۇ. بۇ ھاكىمىيەت ھازىرقى بىزنىڭ تۇپرىقىمىزنى ئۆزىنىڭ ئايرىلماس بىر قىسمى دەيدۇ. ھەم بىزنىڭ خەلقىمىزگە ئۆزىنىڭ گراژداندەك ھەقىقىي مۇئامىلە قىلىپ، ھەقىقىي ئىنسانىي ئەركىنلىكنى بېرىپ، ئانداقمۇ قىلمايدۇ. بىزنى تەلتۆكۈس يوقىتىۋېتىش نىيىتىنىڭ بار ئىكەنلىكىنى بۇ قېتىم ناھايىتى ئوچۇق، يالىڭاچ ھالەتتە ئاشكارىلاپ قويدى. مۇشۇنداق ھالەتتىمۇ بىز يەنە سۈكۈتتە تۇرساق، بۇ ئازابلىرىمىزنى سۈكۈتكە ئوتۇن قىلىپ بەرسەك، ياكى بولماي قالسا سۈكۈتكە سەۋەب قىلىپ بەرسەك، دائىمىي كىچىك ئۈمىد تۇرساق، ئۆزىمىز خۇددى ئاشۇ بىچارە چاشقانغا ئوخشاش بولىمىز. ئۇ، بىزدە ئۇ قەدەر كۈچ يوق. ئاشۇ چاشقان ھېچ بولمىسا ئېتىلىپ، مۈشۈكنىڭ بىر تال نېمىسىنى قىلالىسا، مۈشۈك بەلكىم چۆچۈپ كېتىشى مۇمكىن. يەنە بىر ۋەقەلىكنى كۆردۈم. تايلاندتا ۋاقتىم ئىدى. تايلاندتا ئوقۇۋاتقان ۋاقتىم. بىر چەت ئەللىك دوستىمىزنىڭ ئۆيىدە باققان مۈشۈك بار ئىدى. شۇنىڭ بىلەن ئۇ مۈشۈكنىڭكى سىرتتا بىر چاشقاننى قوغلاپ تۇتىمەن دەپ، چاشقان ئېتىلسا، قورقۇپ قېچىپ كەتكەنلىكىنى كۆردۈم. دېمەك، ئۇ چوڭ-كىچىكلىكتىكى نەرسە ئەمەسكەن. ئەقىلدىكى نەرسىكەن، جاسارەتتىكى نەرسىكەن. بىز ئاجىز، ئەلۋەتتە. بىزنىڭ قارشى تۇرالايدىغىنىمىز زۇلمەتكە نۇر ئارقىلىق، بىزگە بولغان نەپرەتكە مۇھەببەت ئارقىلىق. بۇ يەردە دېيىلىۋاتقان مۇھەببەت دېگىنىم بايا دېگەن گەپلەر ئارقىلىق. بىر-بىرىمىزنى ئەيىبلەيدىغان مۇنداق ئىش ئەمەس. مۇشۇنداق زۇلمەت ئىچىدە تۇرۇۋاتقان ۋاقتىمىزدا، ۋەتەندىكىلەر ئازابلىنىۋاتقان ۋاقتىمىزدا ھەممىمىزنى بايا دېگەنگە ئوخشاش بىر تال مارجاننىڭكى مونچاقلىرى يىپ بىلەن ئۆتكۈزۈلگەنگە ئوخشاش، ئاشۇنداق ئۆتكۈزۈلگەن بىزنىڭ بۇ يەردە. ئوخشاش. بۇ قېرىندىشىمىز نېمە ئويلايدۇ، مەن نېمە ئويلايمەن، مەن قانداق ئازابلىنىمەن، ئوخشاش ئازابلىنىمىز ئەمەلىيەتتە. ئانداق ۋاقىتتا بىز بىر-بىرىمىزگە تېخىمۇ مۇھەببەتلىك باقساق، بىر-بىرىمىزگە تېخىمۇ مۇھەببىتىمىزنى ئىپادىلىسەك، بىر-بىرىمىز بىلەن بولغان مۇناسىۋىتىمىز تېخىمۇ ياخشى بولسا، بۇ ئىتتىپاقلىقىمىز ئەڭ ئاخىرىدا ھەقىقىي مىللىي روھىمىزنىڭ ئويغىنىشىغا بىر سەۋەب بولىدۇ. مانا بۇ ھەقىقىي ئۇيغۇرلۇق. شۇڭا ئاتا-بوۋىمىز بىزنى ئۇيغۇر دېگەن. كۆپىڭىزگە رەھمەت. جاۋاب جەھەتتىن. مۇساپىرنىڭ دۇئاسى ئىجابەت دەيدۇ. ياشقا چوڭ. بىز تەڭتۇشقۇ. بۇ 50 كىرگەندە ئارىمىزدىن چىقىپ كەتسۇن دەيدۇ. مەن 50 كىرمىدىم جۇمۇ. 49 ئىكەن. ئېنېرگىيە چىقىرىمىز. ئامىن. خوش. يا ئاللا، دىللىرىمىزنى بىر قىلىپ بەرگەيسەن، يا ئاللا. ئامىن. قەلبلىرىمىزدىكى قورقۇنچنى يوق قىلغايسەن، يا ئاللا. ئامىن. قورقۇنچاقلىقتىن، مۇناپىقلىقتىن ساقلىغايسەن، يا ئاللا. ئامىن. ھەر ئىشىمىزغا ئاسايىشلىق بەرگەيسەن، يا ئاللا. ئامىن. ۋەتەندە قالغان قېرىنداشلىرىمىزغا ئاسايىشلىق بەرگەيسەن، يا ئاللا. ئامىن. قەلبىمىزدىكىنى سەن بىلگۈچىسەن، يا ئاللا. ئامىن. ھەر ئىشىمىزگە ئاسايىشلىق بەرگەيسەن، يا ئاللا. يا ئەرھەمەر راھىمىن. رەھمەت. ھە، ئاشۇنداق قىلدى.